سلام سلام أمن العلم تركو ناي شانالي بيتسا ببزلهم هو سلامكم بزحتر في بلالي أمكعدو ما نو شانالي بسلام مزاهم لو ما عنتي حيزلكم زمزاهو فيديو ها كم تلمد على تاوي شرفي بزقلي معراقا كمون بنا إيتيوب يعني بانكي إلوون بالعلمة أنزل شرفا ناي كل بانكتات أنمانية نزل لو ما عنتي سنة شوي كعاجو عسر سلسة زرزر هاجرات كبني أمريكا دولار إيرو سويس فرانك كندا دولار أستراليا دولار شاينا يوهان باوند سترلينج سعودية عربية يونايتد عرب أمارات درهم عمان ريال جوردان بحرين إسرائيل إجيبتشن باوند تركي جبزي وزت زبلو كرينا سنايت أنا حيت نجانا لي حدش تسخنكم سبسكرايب دبر زخنكم كعا لايك شير ناكوركم نحط براتاتعني بتحت الناي لاوا لايك شير نتكور لي كابل بينا مسكن كي كورات حواتي سنايت أنا حيت أوهب لكم إياه بمجمرة أنريو ناي أمريكا دولاري خون حدا ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 130 حدن قرشن 5 سنتيمن كشرف كلو 100 دولار 10 شحن حدن 150 يمزقلو دولار بناي صحي بانكي 130 كلتن قرشن 36 سنتيمن كشرف كلو 100 دولار 10 شحن 10 شحن كلتميتن 36 يمزقلو دولار بناي إثيوبيا بلاك ماركت 150 شوعة قرشن 4 سنتيمن كشرف كلو 100 دولار 15 شحن شوعة 140 يمزقلو مالتيو تمالي أو نايز اللي معراقا كي أروك حليفيو رسيعية يكرتها مالتيو دقع بيتواي كازيلنا نريو يورو يكخون يورو بنا إثيوبيا نقد بانكي 149 قرشن 80 كلتن سنتيمن كشرف كلو 100 يورو 14 شحن 280 كلتن قرشن يمزقلو يورو بناي وجاجم بانكي 150 حدن قرشن 16 سنتيمن كشرف كلو 100 يورو 15 شحن 116 قرشن يخون له يورو بنا إثيوبيا بلاك ماركت 180 حدن قرشن 10 سنتيمن كشرف كلو 100 يورو 18 شحن 110 يمزقله قاتلنا نريو ناي سويس فرانك حدا ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 256 قرشن 9 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 15 شحن 609 قرشن يمزقله ناي سويس فرانك بنا وجاجن بانكي 261 قرشن 48 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 10 شحن 148 قرشن يمزقله ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت 209 قرشن 7 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 10 شحن 307 يمزقله مالتيو كبرات حواتي كازيلنا نريو ناي كندا دولار حدا ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 94 قرشن 25 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 9425 قرشن يمزقله كندا دولار بناي وجاجن بانكي 96 قرشن 75 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 9675 قرشن يمزقله مالتيو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت 115 قرشن 05 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 505 يخون له كازيلنا نريو ناي أستراليا دولار حدا ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 83 قرشن 7 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8 شحن 307 يمزقله أستراليا دولار بناي داشن بانكي 86 قرشن 3 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8 شحن 630 يمزقله أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت 203 قرشن 10 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 320 بتشا يمزقله مالتيو كازيلنا نريو ناي إنجليز باوند سترلينج حدا ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت 311 قرشن نتوي 14 سنتيمن كشرف كلو 100 ناي إنجليز باوند سترلينج 21 شحن 114 قرشن يمزقله مالتيو بمقزقال نريو ناي تشاينا يوهان حدا ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 10 قرشن 95 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان شحن 795 قرشن يمزقله
تشاينا يوهان بناي وقاقم بانكي 18 قرشن 4 سنتيمن كشرف كلو ميتنا تشاينا يوهان شحن 840 يمزلو تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت 21 قرشن 89 سنتيمن كشرف كلو ميتنا تشاينا يوهان كلتا شحن 189 قرشن يمزلو مالتيو كبرات أحواتي قصيلنا انريو ناي إسرائيل شكل حدا ناي إسرائيل شكل بناي إثيوبيا بلاك ماركت 40 قرشن 7 سنتيمن كشرف كلو 100 ناي إسرائيل شكل 4,370 ويكع شحن ناي إسرائيل شكل 4,7 قرشن يمزقلهم مالتيو قصيلنا نريو ناي سويدش كورن حدا ناي سويدش كورن بناي إثيوبيا بلاك ماركت 12 قرشن 00 سنتيمن كشرف كلو 100 ناي سويدش كورن شحن 300 يمزقلو مالتيو كبرات أحواتي قصيلنا نريو ناي عرب هاجراتي كخون اسكاب حزي كرز نحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو كم ناي عرب هاجرات قدمنا أنريو إتها بعالمنا على قدامي درجة تسريعات تركب بخبر التشرف ناي كويت دينار حد ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت 516 قرشن 0.5 سنتيمن كشرف كله 100 ناي كويت دينار 51 شحن 605 يمزقله بمقصال نريو ناي كواتار ريال حد ناي كواتار ريال بناي إثيوبيا بلاك ماركت 41 قرشن 88 سنتيمن كشرف كله 100 ناي كواتار ريال 41 شحن 88 قرشن يمزقله قصيلنا انريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم حد ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 35 قرشن 8 سنتيمن كشرف كله شح ناي دبي درهم 35 شحن 8 قرشن يمزقله ناي دبي درهم بناي جلوبال بانكي 36 قرشن 37 سنتيمن كشرف كله شح ناي دبي درهم 36 شحن 37 قرشن يمزقله ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت 42 قرشن 81 سنتيمن كشرف كله شح ناي يونايتد عرب امريت 42 شحن 81 قرشن يمزقله مالتيو قصيلنا نريو ناي سعود عرب ريال حد ناي سعود عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 35 قرشن 0.5 سنتيمن كشرف كله شح ناي سعود عرب ريال 35 شحن 5 قرشن يمزقله ناي سعود عرب ريال بناي أمهارا بانكي 36 قرشن 14 سنتيمن كشرف كله شح ناي سعود عرب ريال 36 شحن 14 قرشن يمزقله ناي سعود عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت 41 قرشن 92 سنتيمن كشرف كله شحن ناي سعود عرب ريال 41 شحن 92 قرشن يمزقله مالتيو كرات حواتي نسخم كندي تحولوا لهم كاوزي بتاعتي ويس كاوزي بلعل نزول لما أكو من تصحفوا يا أعزق التورحزي زالي معداقة بتعميق أزكيسو زلو جن كيت شوارو مكنياتهم بانكي بتعمل الناس خاين زركها بانك رمو بقى كم معلتي سنتيم ويكع قرشتات يزوسخ جن كأنس هي نريم بلاك ماركت جن ناي كلس لزخانة يقنسون يوسخ يونيو ناي بانك جن أي قنس رأيي فلتن جن معلتي سناتي ميوسخ مالتي سلازي بلاك ماركت رمو بناتو هنزار لزخانة موسخ سلازي قري تنك أنمل أبيش تيب أرمو بزح استفراليو حقتات يوم ما حيشلو يوم عبنات كمني بخلي فيديو صراحة لكم انتي تما حيش لنا إثيوبيا زول مالتيو قصيلنا نريو ناي أومان ريالي خون حدا ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت 409 قرشن 10 سنتيمن كشرف كله 100 ناي أومان ريال 4,910 قرشن يمزقله قصيلنا نريو ناي جوردان دينار حدا ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت 321 قرشن 89 سنتيمن كشرف كله 100 ناي جوردان دينار 22 شن حدا 299 قرشن يمزقله قصيلنا نريو ناي بحرين دينار حدا ناي بحرين دينار
بنا إثيوبيا بلاك ماركت 417 قرشن 36 سنتيمن كشرف كله 100 ناي بحرين دينار 417 قرشن يمزله قصيلنا نريو ناي تركي ليري حد ناي تركي ليري بنا إثيوبيا بلاك ماركت 4 قرش بتشا كشيت كله 100 ناي تركي ليري 400 قرش يمزله قصيلنا نريو ناي جبزي إيجيبتيشن باوند حد ناي جبزي إيجيبتيشن باوند بنا إثيوبيا بلاك ماركت 3 قرشن 15 سنتيمن كشرف كله 100 ناي جبز باوند 315 قرشن بتشا يمزقلو كبرات حوادي نيلو معنتي فيدي أبنا إثيوبيا بلاك ماركت يخون أبنا جل بانكتات أبنا إثيوبيا نجري بانكي زأمد أو ويب سايتن إزي مثل نيرو اسكع فيديو في الزامن استخداتلكم نيك هاولو بينا مسكنكو يا كبرات حواتي حسب ريتهم دمو أكومين تصحف لي دعم يزفتوكم من زخوركم من دق عبيت واي معري سسنايو باي باي